علماء اسلام جي بهادر اڳواڻ جمعيت علماء اسلام جي صوبي سنڌ جي رهنما علامه راشد خالد محمود سومرو نعري تڪبير جمعيت علماء اسلام. نعري تڪبير نعري تڪبير. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. وقد قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمي الصادق الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. لائق احترام جناب حاجي شارب خان منگوانو صاحب، امير جمعيت علماء اسلام ضلع مٽياري، برادر عزيز مولانا رجب نوح پوٽرو صاحب، ناظم عمومي جمعيت علماء اسلام ضلع مٽياري، برادر مڪرم مولانا اسد الله کوڙو صاحب، اسٽيج تي موجود عهديداران، ذميداران، عمائدين، علماء اڪرام، ڀٽائيء جي نگريء تي ويٺل منهنجا غيرتمند، جرئتمند، دلير ۽ مجاهد ساٿيو، مان پنهنجي ڀاء، پنهنجي دوست، پنهنجي ساٿي سليم سنڌي صاحب کي، ان جي پوري ٽيم کي، جمعيت علماء اسلام جي مقامي قيادت کي اڄ جي هن اجتماع جي انعقاد تي دل جي گهراين سان مبارڪباد پيش ڪريان ٿو. ڌڻيء در دعا ڪريان ٿو ته الله تبارڪ و تعالي. برادري کي پنهنجي بارگاهه ۾ شرف قبوليت سان سرفراز فرمائي. آمين ۾ سستي آهي لڳي ٿو ننڊ ۾ آهي. منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، ربيع الاول جو بابرڪت مهينو سرور ڪونين سرڪار دو عالم تاجدار انبياء امام الانبياء حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جي عاشقن جو اجتماع. ۽ حضور جي سچي عاشق عالم باعمل شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي نگري. اهو شاهه عبداللطيف ڀٽائي جنهن شعرن ۽ شاعريء ۾ قرآن جو تفسير ۽ مفهوم عوام جي آڏو رکيو، اهو شاهه عبداللطيف ڀٽائي جنهن جو والد قرآن ۽ حديث جو عالم هو، ديني مدرسي جو استاذ هو، اهو شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جيڪو پاڻ قرآن جو قاري ۽ حافظ ۽ عالم هو. جيڪو هڪ مدرسي جو فارغ التحصيل مديني جي مير جي تعليمات کان آراسته ٿيل، مان اڄ ان شاهه عبداللطيف ڀٽائيء جي نگريء تي وچن ۽ واعدو ٿو ڪيان ته اسلاف، بزرگن، اڪابرن، دين جي داعين، اسلام جي ديوانن ۽ متوالن جو هي ڪاروان، هي پيغام، هي سفر جاري ۽ ساري رهندو ۽ انشاء الله هيء سنڌ باب الاسلام هئي ۽ جمعيت جا هي جوڌا جوان هن سنڌ کي هڪ دفعو ٻيهر باب الاسلام بڻائيندا. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ ليڪن. ڀٽائي ڀٽ ڌڻيء جي درگاهه تي ويٺل حضور جا عاشقو، مديني جي مير جا عاشقو، اڄ وڏي ۾ وڏو سوال اهو آ ته ڇا اسان جي زندگي الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق گذري ٿي؟ ڇا اسان تابعدار ۽ فرمانبردار عاشق آهيون؟ اسان نظر ڪيون پنهنجي زندگي تي، اسان جي زندگي الله ۽ الله جي رسول جي حڪمن جي ابتڙ ٿي گذري. اڄ اسان جي زندگي شيطان جي دڳ تي ٿي گذري. اسان حضور جا عاشق آهيون، اسان مديني جي مير جا ديوانا ۽ پروانا آهيون، اسان مسلمان آهيون، ليڪن هاء افسوس جو اڄ اسان جي اندر اسلام نالي جي ڪائي شيء ڪونهي. نماز اسان ۾ ڪونهي. رات جا منو هڪ ٿو ٿئي. اسان مان کان شروع ڪيون، اسٽيج کان شروع ڪيون ۽ هن ڀٽائي ڀٽ ڌڻيء جي هيڏي وڏي جلسي مان احتساب ڪيون ته مان ذميداري سان ٿو چوان هڪ پوڻو هڪ هڪ ٿو ٿئي رات جو ليڪن 70% ماڻهن نماز نه پڙهي هوندي. آهيون عاشق رسول. مديني جي مير فرمايو الصلاة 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 او مومنو نماز نه ڇڏجو نماز نه ڇڏجو نماز نه ڇڏجو. اڄ نماز اسان ۾ ڪونهي، اڄ حج اسان ۾ ڪونهي، روزو اسان ۾ ڪونهي. سڄي سڄي رات موبائل هلائي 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 ڪنهن مهل رات جو ننڊ ٿي اچي خبر به ناهي. روز ڏهه ڏهه ڊراما، 20 20 فلمون، پنج پنج ڪلاڪ فيس بڪ هلايون ٿا ليڪن ياد ناهي قرآن جو ختم ڪڏهن ڪڍيو هوسي. ياد ناهي. صحيح طريقي سان قرآن پڙهڻ به نٿو اچي. قرآن پڙهيو ناهي، پڙهيو آ ته پورو نه پڙهيو آ، پورو پڙهيو آ ته ترجمي سان ناهي پڙهيو، ترجمي سان پڙهيو آ ته عمل ڪرڻ جي لاء تيار ناهيون. نوجوانو! موٽي اچو رب جي دروازي تي، توبه ڪيو، استغفار ڪيو، رٺل رب کي پرچائڻ جي ڪوشش ڪيو، زندگي الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق گذاريو. اڄ روز مولوي صاحب وٽ، عالم صاحب وٽ، مولوي صاحب دعا ته ڪر الائي ڪنهن چنڊي جي نظر لڳي آ. مولوي صاحب حساب ته ڪر الائي ڪنهن دشمني ڪري منهنجي مٿان جادو ڪيو آ. ساڙيلن جو ساڙ ئي ختم نه ٿو ٿئي. ابا خير ته آهي ڇا ٿيو آ؟ مولوي صاحب ڇورا نافرمان ڇوريون نڪ وڍائي ڪورٽن ۾ بيٺيون هن ۽ پيء ماء جي عزتن جا جنازا ٿيون ڪڍن. مولوي صاحب پورت ناهي جيڏو ڪمائي اچ قرض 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 جان نه ٿو ڇڏي. اولاد نافرمان، قرض، مرض، مصيبتون، رزق ۾ ڪشادگي ڪونهي. او ڀٽشاهه وارو، اولاد جو نافرمان ٿيڻ، هي قرض، هي مرض، هي مصيبتون، هي پريشانيون. ڪنهن جي نظر ناهي، ڪنهن جو ٽوڻو ۽ جادو ناهي، تنهنجي عملن جي شامت آهي، جو نماز کان، قرآن کان، دين کان، اسلام کان، مسجد کان، ڏاڙهي ۽ پٽڪي کان تون پري آن. هي ڪوئي جادو ڪونهي. زنا اسان ۾، شراب اسان ۾، وياج اسان ۾، جوا اسان ۾، قتل و غارت گري اسان ۾، ڊاڪو ڪلچر اسان ۾، اڄ عزتن جا جنازا اسان پيا ٿا ڪڍون، اڄ حرام اسان ٿا کائون، اڄ ڌرتيء جي غدارن جا ساٿاري اسان آهيون. پوء جڏهن اسان دين ۽ اسلام جي دشمنن سان گڏ بيهنداسين، الله ۽ الله جي رسول جي حڪمن جي خلاف زندگي گذارينداسين، پوء قرض، مرض، مصيبتون، پريشانيون نه اينديون ته ٻيو ڇا ٿيندو؟ جيڪڏهن قرضن، مرضن، مصيبتن کان نجات چاهين ٿو، جيڪڏهن اولاد جو فرمانبردار چاهين ٿو، نياڻين جي عزت سلامت چاهين ٿو، رزق ۽ روزيء ۾ برڪت چاهين ٿو. ته تعويذن ۽ جادن جي ضرورت ناهي، آسان نسخو ۽ آسان فارمولو آ، موٽي آ رب جي دروازي تي جبين نياز الله وحده لا شريڪ له جي سامهون جهڪائي. سائين مهنگائي وڌي وئي. سائين سنڌ لٽجي ڦرجي پئي. سائين قتل و غارت گري عروج تي. سائين ڌاڙا ڦريون لٽيون عروج تي. سائين غريب جي داد رسي نٿي ٿئي. وڏا چنڊا حڪمران اسان جي مٿي ۾ لڳي ويا آهن. نڀاڳا حڪمران اسان کي لڳا آهن. هوندو حڪمرانن جو قصور، هوندا حڪمران چنڊا، ليڪن اصل اڄ حالات نالائق ۽ نااهلن جي هٿن ۾ ان جي ڪري هن جو اسان نالائقن کي پنهنجو سربراهه ۽ ليڊر مقرر ڪيو آهي. ٿام ۾ معذرت سان ناراض نه ٿيجو، معذرت سان ناراض نه ٿيجو، ٿانو ۾ پيشاب هجي ۽ توهان توقع رکو ته ان ٿانو مان کير نڪرندو، نه نڪرندو. نااهل حڪمران اسان جي عملن جي شامت آهي. اسان جي برن عملن جي شامت آهي. پنهنجي ٿانو کي ٺيڪ ڪر. پنهنجو پاڻ کي ٺيڪ ڪر. پنهنجي گهر، پنهنجي ذات کان انقلاب جو آغاز ڪر. ڀيشا وارا پنهنجو پاڻ کي نيڪ بڻاء، پنهنجو پاڻ کي ديندار بڻاء، پنهنجي دل ۾ خوف خدا پيدا ڪر، ڏس ته توکي نيڪ، ديندار ۽ خوف خدا رکڻ وارا حڪمران نصيب ٿين ٿا يا نٿا ٿين. اسان جي عملن جي شامت آ. ۽ مان حيران هان پنهنجي نوجوانن تي، ڪاوڙيا مولوين تي ويٺا آهن، غصو مولوين تي، تنقيد مولوين تي، سوالات مولوين کان، صبح جو اهي به گهرو مولوين تي ڪاوڙيا ٿا اچن جيڪا زال کي پهرين پئي گهرو نڪتا آهن. ايڏا مڙس ماڻهو آهن جو زال کان جان به پهرين پئي ڇڏائيندا آهن، اهي به ملن تي ڪاوڙيل آهن، مولوين تي ڪاوڙيل آهن. اڙي مان کي خبر آ مولوين تي ڪاوڙ ڪرڻ وارو توهان جي گهر ۾ ڪيتري هلندي آ. هليو زال تي نه ٿي ڪاوڙ ملن تي، مڙس ماڻهو آهيو ته پهريون زال کي ته سڌو ڪيو. ۽ ڪاوڙيل ائين آهن مولوين تي ڄڻ 14 آگسٽ 1947 کان 14 آگسٽ 1947 کان اڄ 2023 تائين سنڌ جي انهن ماڻهن، انهن تنقيد ڪندڙن، انهن مولوين تي نشتر هلائيندڙن، انهن مولوين کان سوال ڪندڙن 74، 75، 76 سالن ۾ اقتدار جي ڪرسيء تي ڀٽي صاحب کي نه ويهاريو، بينظير کي نه ويهاريو، لياقت علي خان کي نه ويهاريو، جنرل ضياء، جنرل مشرف ۽ شوڪت عزيز ۽ شاهد خاقان عباسي ۽ حضرت قبله عمران احمد خان نيازي ۽ شهباز شريف کي نه ويهاريو، سوال ته ائين ٿا ڪيو جو پاڪستان ٺهڻ کان وٺي اڄ ڏينهن تائين توهان اقتدار جي ڪرسي مولوين جي حوالي ڪئي آ. سوال ته ائين ٿا ڪيو جو پاڪستان ٺهڻ کان اڄ ڏينهن تائين صدر پاڪستان جي ڪرسيء تي مولوي ويٺا ها. سوال ته ائين ٿا ڪيو جو جڏهن کان پاڪستان ٺهيو آ ان ڏينهن کان اڄ تائين. سنڌ جو گورنر ۽ وزير اعليٰ مولوي رهيا آهن. اڙي خدا جا بندؤ! توهان مولوين کي اقتدار ڪڏهن ڏنو آ؟ پاڪستان جو وزير اعظم، پاڪستان جو صدر، سنڌ جو وزير اعليٰ، سنڌ جو گورنر، مٽياري جو M N A, M P A توهان ڪڏهن مولويء کي ڪيو آ؟ جيڪڏهن توهان M N A, M P A مولويء کي ناهي بڻايو، صدر، وزيراعظم، وزيراعليٰ ۽ گورنر مولويء کي ناهي بڻايو ته پوء توهان کي ڳچيء کان انهن کي گهلڻ گهرجي جن کي توهان اقتدار ڏنو هو. مولوين کان سوال پڇڻ جو توهان کي ڪوئي حق نٿو پهچي. اسد الله منهنجي تقرير ٻڌ هيڏي اچ. تون اجرڪ ٿو پارائين هوڏي ماڻهو سمجهندا ته اسد الله ڪو نئون شو شروع ڪرڻ وارو آهي. مان کي ڇڏي توکي ٿا ڏسن. هنن کي خبر ئي ناهي ته تو واري مارڪيٽ منهنجي هٿ ۾ آهي. ککر کي ڀينڊ ٿا هڻن. ڇا چيم ڪو ٻڌائي؟ جي سامهون وارا ٻڌايو هاڻي ڇا چيم مان؟ ڪاٿي جملو تقرير جو ڇڏيم؟ هن هنن کان ٿو پڇان هنن کان جيڪا اسد الله کي پيا ڏسن ٻڌايو. رات جو هڪ ٿو ٿئي. چوويهن ڪلاڪن ۾ چار ڪلاڪ سمهيو هان. ڀڄ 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 اڄ پنجون پروگرام آ يا ڇهون جنهن ۾ شريڪ آهان. جلسو نه ميٽنگون. مان توهان سان ٿو ڳالهايان توهان جون اکيون الائي ڪاڏي آهن. دوستو! جن مولوين کي اقتدار ناهي ڏنو، جن مولوين کي اقتدار ناهي ڏنو، جن مولوين کي پارليامينٽ ۾ ناهي پڄايو، جن مولوين کي M N A, M P A ناهي بڻايو، انهن کي مولوين کان سوال ڪرڻ جو به ڪوئي حق حاصل ڪونهي. توهان ٿيندا ڪير آهيو منهنجي مولوين تي تنقيد ڪرڻ وارا؟ توهان ٿيندا ڪير آهيو منهنجي مولوين کان سوال پڇڻ وارا؟ مون کان ڇا جو سوال ٿو پڇين؟ پنهنجي زال کان، پنهنجي ماء کان، پنهنجي ڀيڻ کان، پنهنجي نياڻيء کان سوال ڪر ته اهي بينظير صاحبه جو قرض ڪڏهن لاهينديون؟ مان ته تير جو مقابلو ڪيو، ڀوتارن، نوابن، سردارن جو مقابلو ڪيو، انهن کي ووٽ ڏيڻ وارو مان يا منهنجا مولوي ناهن، تنهنجي امڙ، ڀيڻ ۽ نياڻي آ، وڃي ان کان حساب ڪر. تير تي ٺپا مان ناهيان. تير کي ووٽ مان ناهي ڏنو، منهنجي مولوين ناهي ڏنو. سنڌ جي اليڪشن توهان جي سامهون آ، منهنجي بابي کان وٺي، منهنجي ڏاڏي کان وٺي. ذوالفقار علي ڀٽي جو مقابلو منهنجي ڏاڏي ڪيو. سڄي زندگي بينظير صاحبه جو مقابلو منهنجي والد ڪيو. هاڻي بلاول صاحب جو مقابلو مان ڪيو. پوء به سوال مون کان. هي ته ائين ٿيو جو سڄي ڪاري ٿي چئي ته هل پڇ ڪاري. ٻيڙو تهان ٻوڙيو آ، ڀوتارن کي ووٽ تهان ڏنا آهن، نوابن، سردارن، خانن، زوردارن، زردارين کي ووٽ تهان ڏنا آهن، ڳچي منهنجي ٿا جهليو، منهنجي نه جهليو، مان مقابلو ڪيو آ. ڪهڙو موضوع آ جنهن تي مان ميدان خالي ڇڏيو آ؟ بلدياتي اليڪشن مقابلو مان ڪيو. 2002، 2008، 2013، 2018 جي اليڪشن ۾ مقابلو مان ڪيو، بلاول صاحب جي موجودگي ۾ سنڌ کپائيندي پادر کائيندي جا نعرا مان هنيا، ڪارونجهر جي چوٽي تي چڙهي ڪارونجهر کپائيندي پادر کائيندي جا نعرا مان هنيا، ڪرونا ۾ سنڌ جي خدمت منهنجي جماعت ڪئي. سيلاب ۾ جهوليون ڦهلائي چندا ڪٺا ڪري غريبن جي مالڪي منهنجي جماعت ڪئي، 33 نمبر پاس ماسترن جو ڪيس منهنجي جماعت وڙهيو، توهان جي مٽياريء جون نرسيون روڊ تي احتجاج پيون ڪن، انهن جو آواز توهان جو هي ڀاء بڻيو، ٻيٽن، وسيلن، جزيرن، معدنيات جو ڪيس مان وڙهيو، ڪراچي. سنڌ جي سسي آ، سنڌ جي منڍي آ، سنڌ هڪ آ، ڪنهن مائيء جي پٽ کي. سنڌ تقسيم ڪرڻ نه ڏينداسين جو نعرو مان هنيو، سکر ۾ مسجدن جي چوڪيداري منهنجي جماعت ڪئي، حيدرآباد، ڪراچيء ۾ الله جي گهرن، مسجدن جي چوڪيداري مان ڪئي. توهان جي ڀنڊن جو ڪيس، توهان جي نمرتا جو ڪيس، توهان جي نوشين جو ڪيس منهنجي جماعت وڙهيو. لال شهباز قلندر جي نگريء تي لڳندڙ باهه، لاڙڪاڻي، گهوٽڪيء جي مندرن کي لڳندڙ باهه، شڪارپور، جيڪب آباد جي امام بارگاهن کي لڳندڙ باهه منهنجي جماعت وسائي. مان نه ته نه ايم اين اي هان، نه ايم پي هان، نه ڪائونسلر هان، نه وزير هان، نه مشير هان، مان ته پنهنجو فرض پورو ڪيو آ، منهنجي ڳچي نه جهليو، انهن کان پڇو ڪير هن جيڪا ڀوتارن، خانن، نوابن، سردارن کي چند ٽڪن تي ووٽ ٿا ڏين. اچو جيڪڏهن واقعي تبديلي چاهيو ٿا، انقلاب چاهيو ٿا، سنڌ جي وسيلن، ٻيٽن، جزيرن جي چوڪيداري چاهيو ٿا، ميرٽ تي روزگار چاهيو ٿا، سماجھڙي سنڌ ۾ انقلاب چاهيو ٿا ته منهنجا ٻانهن ٻيلي ٿيو ته گڏجي ڪري ظلم ۽ جبر جي ديوارن کي ڪيرائي ڪري ڦٽو ڪيو. نعري تڪبير جمعيت علماء اسلام زنده هي جمعيت زنده هي جمعيت نعري تڪبير. او سنڌيو! او منهنجا اٻوجهه سنڌيو! او منهنجا سادا سنڌيو! او منهنجا پيارا من موهيندڙ سنڌيو! او منهنجي جگر جا ٽڪرا سنڌيو! مان خالد محمود سومري جو پٽ هان. هن جسم ۾ خالد محمود سومري جو خون آ. رب محمد جو قسم! هي ڪنڌ ڪپائي سگهان ٿو، دين ۽ ڌرتيء جي دشمنن جي سامهون جهڪائي نٿو سگهان. اطمينان رکو، مان کي جاتي ڇڏيو هو، مان اتي بيٺو هان. منهنجي بابي جاتي مشن ڇڏيو هو، مان ان کي کنيو بيٺو هان. نه دين جي سوديبازي ٿيندي، نه ڌرتيء جي سوديبازي ٿيندي. نه دين جي سوديبازي ٿيندي، نه ڌرتيء جي سوديبازي ٿيندي. جيستائين سسيء ۾ ساهه آهي، غريبن، مسڪينن، هارين، مزدورن جي حقن جي جنگ وڙهندو رهندس. توهان عجيب آهيو. توهان جي ذهن ۾ عجيب ڳالهه آ. اقتدار، اقتدار، اقتدار ٿيندو ڇا آهي؟ مان اقتدار کي پنهنجي جوتي جي نوڪ تي ٿو رکان. اقتدار اصل هي آ. اصل اقتدار هي آ. رات جو هڪ ٿو ٿئي، نظر کٽي ٿي، ماڻهو نٿا کٽن. هي معصوم ٻچا، هي جوان، هي پوڙها، هي اڇن وارن وارا، اڃا ته مان بريڪ هنئي آ، مولوين کي چوان پنهنجون مايون وٺي اچن ته ٽن ٽن شادين وارا آهن، پوء رڳو مايون هونديون، مردن کي ويهڻ جي جڳهه ئي ڪونه ملندي. اصل اقتدار هي آ جو سنڌ جي امڙين، ڀينرن، نياڻين جي دلين تي جمعيت علماء اسلام راڄ پئي ڪري. سنڌ جي پوڙهن، سنڌ جي جوانن. سنڌ جي معصوم ٻچن جي دلين تي جمعيت علماء اسلام راڄ پئي ڪري ۽ اهي احمق، اهي عقل جا انڌا، اهي پئسن جا پوڄاري، اهي اقتدار جا بکيا سمجهن ٿا ته چند ڪوڙيون پروپگنڊا ڪري منهنجو رستو روڪيندا، او عقل جا انڌؤ! او احمقؤ! ٻڌو، هي ته ڀٽشاهه رات جو هڪ توهان جي ننڊ ڦٽل اهي، اڃا ته بيهو، اڃا ته انقلاب جو آغاز آ، اصل توهان جي پيٽ ۾ سور ته تڏهن پوندو جڏهن سنڌ جي وزير اعليٰ جي ڪرسيء تي جمعيت علماء اسلام جو جيالو ويهي ڪري توهان جا بڀ ڦاڙي ڪري هنن غريبن کي انهن جا حق ڏياريندو. نعري تڪبير جمعيت علماء اسلام زنده هي سومرو زنده هي سومرو علامه راشد. بس ان تي پريشان ٿيا آهيو ته سنڌ مولويء سان گڏ ڇو آ؟ بس ان ڪري ننڊون حرام ٿو ته ماڻهو ملن وٽ ڪاڏهون ٿا وڇن. بس ان تي توهان کي ببڪيون هن. ملان وڌي ويا، ملان وڌي ويا، ملان ملان وڌيا ضرور هن پر اڃا ملن جي منزل اڳي آ، ڀٽ شاهه جو جلسو منزل ناهي. ملن جي منزل، مولوين جي منزل، خالد محمود سومري جي هنن ديوانن پروانن جي منزل، سٻاجهڙي سنڌ کي واڳون جي واتن مان آزاد ڪرائي هن سنڌ کي هڪ دفعو ٻيهر باب الاسلام بڻائڻو آهي. تيار آهيو؟ تيار آهيو؟ اليڪشن جي ڏينهن تائين، باقي اليڪشن جي ڏينهن ملان تون ڄاڻجانء، تنهنجو ڪم ڄاڻي، اسان وڏيرن جي سامهون ڪٺ لهي وئي. اليڪشن واري ڏينهن به سائين توهان سان گڏ آهيون. تون اڪيلو يا سڀ؟ هي اڪيلو يا توهان سڀ اليڪشن جي ڏينهن به گڏ آهيو؟ حاجي سارنگ مبارڪ هجئي. مٽياري فيصلو ڏئي ڇڏيو آ. بلديات مان آغاز ڪيو آ. هاڻي آئنده جنرل اليڪشن ۾ مٽياري جمعيت علماء اسلام جي حق ۾ فيصلو ڏيندو انشاءالله. ۽ سليم سنڌي چئي ٿو ته مان به پوئتي نه هٽندس توسان گڏ بيهي مقابلو ڪندس. ۽ انشاء الله هي سليم، هي حاجي سارنگ، هي منهنجا دوست ڀائر وڏيرن جي اقتدار جي تختي کي ڌڙام ڪندا انشاء الله. ليڪن ان جي لاء رڳو نعرن سان ڪم نه هلندو. ان جي لاء رڳو زنده باد ۽ مرده باد سان ڪم نه هلندو. ان جي لاء رڳو جلسن سان ڪم نه هلندو. ان جي لاء ميدان تي نڪري ڪري دين ۽ ڌرتيء جي دشمنن سان اکيون اکين ۾ ملائڻيون پونديون. ڪهڙا دشمنن سان اکيون اکين ۾ ملائڻ جي لاء تيار هن؟ مڙس ماڻهو ٿي بيهندؤ. رستو ڏکيو اٿو. آواز نٿو اچي. مڙس ماڻهو ٿي بيهندؤ. رستو ڏکيو اٿو. مشڪل اٿو. اوناهو اٿو. اسٽيج وارا سڀ ويو. سڀ ويو. نه ته مان هڪڙي منٽ ۾ سڀني کي چوندس توهان کي لاهي هيٺ ڪندا. ڪوئي اسٽيج تي مون کي بيٺل نظر نه اچي. آئنده اهو ڪندا ڪيو ته اسٽيج تي هنن کي ويهاريندا ڪيو مان کي هيٺ ويهاريندا ڪيو. الڳ تماشو آ. نه سمجهو ٿا نه ٻڌو ٿا نه دماغ ۾ ڪا شيء کڻو ٿا. رات جو هڪ بجي پگهر وهائي هيڏ ته ڏسو حشر منهنجو. تهان جو فڪر اهو آ ته فوٽو اچي بس. لعنت وجهو اهڙي فوٽوء تي. بيشڪ. فوٽو گناهه آ، گناهه آ، الله جو قسم فوٽو گناهه آ. نه سمجهو ٿا، نه ٻڌو ٿا، نه سمجهائڻ ٿا ڏيو ڪنهن کي. فوٽو اچي ته فوٽو اچي، پيار به فوٽو، محبت به فوٽو. مان کي فوٽن وارا عاشق کپن ئي نٿا. مان کي عاشق اهي ٿا کپن جيڪا دين ۽ ڌرتيء جي لاء مان سان گڏ سر اڏيء تي رکي بيهن. ۽ سچ ٻڌايانو، قسم کڻي ٿو ٻڌايانو، الله کي حاضر ناظر ڄاڻي باوضو آهان. ڀٽائيء جي درگاهه تي بيٺو آهيان. الله جو قسم، الله جو قسم، الله جو قسم. ٽي دفعا قسم کنيو آهي. سڄي سنڌ جي وڏيرن جي ننڊ ڦٽل اٿو. ٽي دفعا قسم کنيو آهي. سچ ٿو ٻڌايان، ٽي دفعا قسم کنيو آهي. ايلاز خبر اٿو ڇا ٿا ڪن؟ ٻڌايانو؟ ٻڌايانو ايلاز ڇا ٿا ڪن؟ ٻڌايانو؟ چوندا سائين اسان کون ٽارو ڪجانء تون ڄاڻي اڳيون هلڪو ڄاڻي اسان ڏونهن ٽارو ڪجانء. هر هڪ کي پنهنجو پيٽ ۾. ۽ سڀني کي قسم کنيو اٿم، قسم کنيو اٿم، سڀني کي مٿي ۾ سور تهان کون آ، ڊڄن ٿا ته تهان فقيرن ملنگن درويشن کان ٿا ڊڄن. ڊڄن ٿا ته نه ڇڏينداسون. ۽ انهن کي احساس ٿي چڪو آ. او جمعيت جا جيالو، او غريبو، او مسڪينو، او هاريو، او مزدورو، قسم کڻي ٿو چوان، ڀوتارن، خانن، نوابن، سردارن کي. ٿي چڪو آ ته هاڻي اسان جي تڏا ويڙهه ڪندا ته جمعيت علماء اسلام جا هي فقير ۽ درويش تڏا ويڙهه ڪندا. نعري تڪبير جمعيت علماء اسلام جاري آهي جاري رهندي جاري آهي جاري رهندي جيسين رات انڌاري رهندي. ليڪن انهن جي ڀؤ کي اڃا وڌائڻو آ، انهن جي خوف کي اڃا وڌائڻو آ. سنڌ جي لٽيل ۽ ڦريل ملڪيت انهن جا بب ڦاڙي ڪري سنڌ جي غريبن کي واپس ڪرائڻي آ، ان جي لاء آخري فيصله ڪن تحريڪ ٻاويهين نومبر کان آڪٽوبر کان سنڌ امن مارچ جي شڪل ۾ شروع ٿي رهي آ، اچو ته ٻاويهين آڪٽوبر کان فيصله ڪن تحريڪ جا حصيدار بڻجي ڪري انهن ظالمن جابرن جي اقتدار جي تڏا ويڙهه ڪيون. جمعيت علماء اسلام. ٻاويهين آڪٽوبر کان سنڌ امن مارچ جو اعلان ڪيو آ. توهان کي خبر آ؟ ڪهڙن ڪهڙن کي خبر آ؟ ٻاويهين آڪٽوبر کان سنڌ امن مارچ، ٻاويهين تاريخ اسان شروع ٿينداسين خيرپور، ٺيڙهي باء پاس، سکر، روهڙي، پنوعاقل، گهوٽڪي، ميرپور ماٿيلو، اٻاوڙو. ٽيويهين تاريخ انشاء الله اسان جو قافلو ڪشمور، ڪنڌڪوٽ، تنگواڻي، ٺل، جيڪب آباد. چوويهين تاريخ سنڌين جو ڪيس کڻي، سنڌ جو ڪيس کڻي، مظلومن جو ڪيس کڻي، ٻيٽن، وسيلن، جزيرن جو ڪيس کڻي، چوويهين تاريخ اسان جو قافلو همايون، شڪارپور، لکي، مدئجي، نئون ديرو، رتو ديرو، لاڙڪاڻو. پنجويهين تاريخ انشاء الله سنڌ امن مارچ جو قافلو قمبر، وڳڻ، نصير آباد، ميهڙ، خيرپور ناٿن شاهه، دادو. ڇويهين تاريخ مورو، نوشهروفيروز، خيرپور، پڪا چانگ، ڪرونڊي. ستاويهين تاريخ انشاء الله نوابشاهه، دوڙ، نوابشاهه، سانگهڙ. اٺاويهين تاريخ انشاء الله ميرپورخاص، عمرڪوٽ. اڻٽيهين تاريخ ٿرپارڪر، بدين. ٽيهين تاريخ ٽنڊو محمد خان، ٽنڊو الهيار. ايڪٽيهين تاريخ انشاء الله مٽياري ۽ مٽياريء ۾ سڀ کان وڏو جلسو خيبرن ۾ ڪنداسين ۽ مٽياريء جي تاريخ جو وڏو جلسو ڪنداسين ۽ شام جو چئي بجي جلسو ڪنداسين. چار بجي شام جو، رات جو چار نه، شام جو چار بجي. ۽ ان کان پوء حيدرآباد پهرين تاريخ، ڄامشورو، سجاول، ٺٽو ۽ ٻي تاريخ مان سنڌ جو ڪيس کڻي، سنڌ جي نياڻين جو ڪيس کڻي، سنڌ جي ٻيٽن، سنڌ جي وسيلن، سنڌ جي جزيرن جو ڪيس کڻي، ڪارونجهر جو ڪيس کڻي، سنڌ جي 33 نمبر پاس ماسترن جو ڪيس کڻي، اٽي جي ڪرپشن جي خلاف، تعليم ۾ ڪرپشن جي خلاف، صحت ۾ ڪرپشن جي خلاف، ڌاڙيل راڄ جي خلاف، اسٽريٽ ڪرائيم جي خلاف، سنڌ لٽيندڙن ڦريندڙن جي خلاف سنڌ جو ڪيس کڻي، ڀٽائيء جو آواز کڻي 2 نومبر تي فوارا چوڪ صدر ڪراچيء تي حڪمرانن کي للڪاري ڪري چوندس ته ٻڌو انقلاب اچي چڪو آ انشاء الله سنڌ جو عوام توهان کي ايندڙ اليڪشن ۾ مسترد ڪندو پر مان کي خبر آ پر مان کي حاجي سارنگ خبر آ ته پٽرول مهنگو ٿي چڪو آ اڄ غريب عزت سان ٻن وقتن جي ماني نٿو کائي سگهي. اڄ پٽرول جي سڪت ختم ٿي چڪي آهي. مان توهان کي ٻنهي هٿن سان سلام ٿو ڪيان. ته توهان مون سان اسلام آباد تائين نڀايو. توهان مون سان ڪراچيء تائين نڀايو. مان توهان کي جاڏي سڏيو توهان امتحان ۾ سدائين پاس رهيا آهيو. ليڪن هن دفعي 12 ڏينهن مان ڀڳتيندم. 12 ڏينهن مان ڌڪا جهليندم. توهان کي رڳو هڪڙو ڏينهن، جنهن ڏينهن مان توهان جي ضلعي ۾ آهيان، صبح کان رات تائين مان سان گڏ رهڻو آ. ايڪٽيهين آڪٽوبر تي صبح کان رات تائين توهان مان ڪير ڪير سنڌ جي لاء مان سان گڏ هوندا. ڪوڙو واعدو نه جيڪا هلي سگهو، نڀائي سگهو اهي هٿ کڻو. ويٺا رهو هٿ کڻو. ويٺا رهو هٿ کڻو. ايڪٽيهين تاريخ ڪهڙا ڪهڙا مان سان گڏ هوندؤ. موٽر سائيڪل آ ته ان تي نڪرو. چنگچي ۽ رڪشو آ ته ان تي نڪرو، ٽريڪٽر آ ته ان تي نڪرو، سوزڪي آ ته ان تي نڪرو. 12 ڏينهن ڌڪا مان جهليندم، هڪ ڏينهن توهان کي مان سان گڏ منهنجو ٻانهن ٻيلي ٿيڻو آ، ڪهڙا ڪهڙا مان سان گڏ هوندؤ؟ چڱو ڀلا اٿي بيهي ٻڌايو ته ڪهڙا ڪهڙا ايڪٽيهين تاريخ مان سان گڏ هوندؤ؟ سائين سدائين ڪريم جي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. انشاء الله ايڪٽيهين تاريخ مٽياري ۾ سنڌ امن مارچ ۾ توهان ۽ اسان گڏجي ڪري سنڌ لٽيندڙن ڦريندڙن جي تڏا ويڙهه ڪري انشاء الله سنڌ ۾ نئين انقلاب جو آغاز ڪنداسين. توهان دوستن جي وڏي مهرباني. زندگي باقي ملاقات باقي وما علينا الا البلاغ. مولانا اسد الله کوڙي صاحب کي درخواست آ ته دعا ڪرائي مولانا اسد الله کوڙي.